على رسول الله صلى الله عليه وسلم. يقول المحقق رحمه الله: إن شيخ الإسلام ابن تيمية لم يكن، شيخ الإسلام ابن تيمية hin taane، مفخرة عصره، ittiin dhaaddatamaa zamana isaa qofa hin taane. المفخر الشيء الذي يفتخر به. Ittiin dhaaddatamaa zamana isaa qofa hin taane. فحسب، فهو يكفي، inni qofti ka ga'u hin taane. بل هو العلم، inni milikkita zamana isaatis zamana boodaatis. هو العلم المفرد، milikkita adda ba'a، الذي لم يرزق المسلمون، muslimoonni hin razzaqamne، عالما، beekaa، عاملا، dalagaa، مصلحا، tolcha waan badee jedhe، صحيح النظر، ilaalchi isaadhaa nagaa ka ta'e، نير البصيرة، ifaa qalbii kate, basiiraan isaa ifa, haqa qeebaltee baaxila immoo muqaawamaa gootu ka akkasiidha. يضارعه، ka isatti fakkaatu muslimoonni hin razzaqamne. في هذه الصفات المذكورة، sifaata gaggaarii kana keessa، من زمانه، zamaana isaa sanarraa ka'ee، إلى يومنا هذا، amma guyyaa keenya ammaa. وكان فريق عظيم، jamaan hedduun، من كبار، gurguddaa، علماء عصره، علماء zamana isaarraa، يعرفون له هذه الفضائل، sadarkaa isaadhaa ni beeka. منهم ابن دقيق العيد والبرذالي والذهبي والمزي وغيرهم. Jarri kana malee jiran sadarkaa isaadhaa ni beekan ulamaan hedduun warri gurguddaan. ويعلنونها أي يظهرونها، فضائل isaa kana namaafillee ifa galchanii akka namni irraa fayyadamu godhan. على رؤوس الأشهاد، matoowwan الأشهاد ummata walitti qabamee jiru irraa sadarkaa isaa kana ibsan akka namni irraa fayyadamu. وفريق آخر، jamaan biroodhaa، كان ta'e، من طلاب الجاه، طلاب jaahirra warra sadarkaa barbaadu، أي طلاب الدرجة، sadarkaa warra barbaadurra، الذين saanan يوجد، ka argamu، أمثال، fakkiin jaraa، في كل زمان، yeroo mara, zamana mara warri sadarkaa barbaadu numa jira. Haqa hajaa hin qabne, haqa didan, sadarkaan jaraa tuqamuudhaafi yoo haqni himamellee ka hin qeebal. يوجد أمثال في كل زمان، شوف زمنا، ومكان، شوف مكانا كيس. فكانت جرى وفريق آخر كانت من طلاب الجاه، طلاب جاه الراتان، الذين يوجد. فكانت يسوءهم أي يحزنهم، kan jara yaaddessu، أن تكسف Kan fudhadha. Nam tokko dafaati isaa godha. Yookaan ijoolleetiin hin naaf jedhe. Hin tufamus. أن تكسف أي أن تغيره، jijjiiruun، شمس هذا الإمام، shamsiin imaama kanaadha، العظيم، guddaa ta'e، مصابيحهم، ifaa jaraa dukkaneessuun، أي أن تظلم، dukkaneessuun. فيحرصون، ni bololan، على التصدق أي على الكذب عليه، isa irratti kijibu, haasa afaan guuttatanii soba irratti dubbachuu irratti bololan. تصدق يتصدق إذا ملأ الكلام فمه بالباطل، باطلا yeroo afaan guuttate dubbate تصدق jedhama. بذكر أبيات، بذكر dubbatuun، أبيات شيخ، baytoolee sheekhaa, walaloo sheekni barreesse، بالصفات، في الصفات، صفات الله keessatti ka taate، بلا تحريف، abyaanni sifaata keessatti taate, sifti sun immoo harrafuudhaan malee, jijjiiruun malee، ولا تعطيل عن معناها، ma'anaa irraa duwwisuu qonsuun malee, kana keessatti kan inni barreesseyyiin akkasii dubbatanii. ويسكتون نجلسا مال الرّ من الجزء المتمم جزء قوتر لذلك جزء أبيات قوت لذلك كسن قوتر جلسا في عقيدة السلف عقيدة سلف هاكذا حالة هاتي مالت أبيات نسون وهو في التمثيل إني مو تمثيل كيستي كته والتشبيه تشبيه كيستي كته من الجزء المتمم لذلك في عقيدة السلف وهو أنجر مودبة تشبيها في وان تمثيلا كيستي كته تشبيها تمثيلا إننا فيود آدمي تشبيها تمثيلا كننا فيود آدمو تشبيها قراني تمثيلا قراني كلام سار رامراني بطرائي قراني دبتني بي مثلا العقيدة التدمرية كيفتي من ظن أن الله من ظن أن استواء الله على عرشه كاستواء الرجل على السرير أو استواء الرجل على الدابة فقد كذب على الله. في هذا المعنى معناه كان نبت والرمو كلامه كان بليسو حاساس بليسو جلني استواء الله على كذا جلني مثل كذا جلني كلامه سأولا آخر الرامراني ردين أرشي ردي أكثرت أولتي أكنت أولتي أكنت أولتي جدي مشبهة مجسمة يعني رد إنما كلامه في الرد على المشبهة ور استواء ربي أكستواء رجلين عرشي فريسة ردي يوكا دابا ردي أولتو نم يكنا يادي الريمي تيجرا استواء ربي كيساتي جرمو كلام الرامراني أكاسي تفيد أكاسي ردي ولا ويسكتون بذكر أبيات الشيخ للصفات بلا تحريف ولا تعطيل ويسكتون نجلسا من الجزء المتمم لذلك في عقيدة السلف وهو أي الذي يتكلمون بتراء في التمثيل تمثيل والتشبيه تشبيه بسبب البتر سبب الرامرموتي سبب الرامرموتي تشبيه تمثيل كيستي تيمالي كلام شيخ الإسلام هو تكلم في نفي التمثيل والتشبيه تشبيه تمثيلا نفيولا وربما جازت جبرت حيلتهم من لجرادا هذه كل على فريق ثالث إلى فريق ثالث جبرت وهم جري سليم النية نيان جرا بريد نقبو ختان من العلماء فيظنون نياد السوء حمتو يادني بعقيدة شيخ الإسلام عقيدة شيخ الإسلام اتمال يادو تشبيه تمثيل تجسيم ياد سبب ماليتي سبب جر كلام جلا مرني أما كلام عبد الله الحرمي كيف يقول أني مقالات الثانية كيف دبته عجيب الرام مري أولا فاكرة كيف وان من جن عن شيخ الإسلام من جن من العلماء فيظنون السوء بعقيدة شيخ الإسلام لأن مال جنان لأن الذين نقلوها ور عقيدة دينك على أوديستو لهم طريقة ثالثة ذكروا لربة شطرها شطري عقيدة ربتنيتو يوكا شطري أبياتا ربتني وكتم الشطرة شطري سكم الآخر شطري بروغ راغة ومثلهم فكين جراء في ذلك ومثل فكين جراء في ذلك شطري تقربتني في ذكر الشطري وحذف الشطري كيست كمثل الذي يقرأ كيف تقرأ من كتاب الله تعالى كتاب الله لا تقربوا الصلاة صلاة نياتنا كجده صلاة رانا مدرغو ربينو صلاة نياتنا جده جده صوبه. Rabbiin salaatatti hin dhiyaatinaan haala kamiin? Waantum sukaaraa. Inni waantum sukaaraa irraa gatee maal? Waylun lil musalliin jedha jal jedhee. Silaa maaltu biraas? Alladhiina hum fi salaatihim saahuun. Isaanan salaata irraa dagatoo gaffaloo ta'an. Inni immoo maal jedhee qaraa? Waylun lil musalliin. Akkuma kana walaa taqrabu salaata wa antum sukaara. Wayaktumu tamaamal aayati. وأنتم سكارى وكانت هذه نتيجة هذه الدعاية وآن فالميكنا وآن فالميكنا الخاطئة لو كتاتي جماعة وكانت نتيجة هذه الدعاية الخاطئة إلى ما جمعت أي وكانت نتيجة هذه الدعاية الخاطئة جماعة جمعان من علماء عصره طلبوا بربادا جماعة من علماء عصره طلبوا بربادوتا جماعة مبتدا يغوني من علماء عصره سبغوني طلبوا جملة كبرى غوني جملة كبرى كانت. وكانت نتيجة هذه الدعاية الخاطئة نتيجان فالمي دوغونغورا كنا أوكا إيمانان دوغونغورا كنا جماعة جمعان من علماء عصر علماء عصري سر طلبوا بربادا إلى نائب بكبؤا السلطة موتيس في دمشق دمشقان كيدي جلسات بربادا طلبوا إلى نائب جلسات برباچة برباچة مالي وهو جمال الدين الأطوش كجلمو الأفرم مال بربادا طلبوا إلى نائب مال بربادا أن يعقد مفعول طلبوا أن يعقد تاسسو أن يجعل تاسسو للشيخ شيخا في مجلسا بوتاتا يناقشونه علماء يكون إسام فلمن في بوتاتا كيستي أكسنو قدي كنون شيخ الإسلام أكيدا كسي كسي دبتا جرا قيانو قدي إسام فلم ناجرا بما يقال عنه بما يطلب عنه وانس بما يقال عنه أي بما يروى عنه وانس الراء ونفهم من هذا القبيل قبيلة خطأات قبيلة كذبات تشدقات كذب وسكن ذاك علماء ور بربادن ورقمي ورمنغا شيخ الإسلامين ولينجرن جرك كسيتمو تبرركني ور جلتار ترجدوداف شيخ الإسلامي في ور شيخ الإسلامي جبوف بياتو كغدي ولتدفني والحقافة والحفل جرني فجمعهم أي جب به شيخ الإسلام ولتقبع علماء في مجلسه بوتاتا كساكيستي موتيجي عام 775 من الهجرة النبوية على ما أشار إليه صلاح ابن الكتيين أكيكت في حواتي الوفيات في وفاة جنو كان وفاة جنو وامي جنو سوا سوا كان مالدو أواديتي آي المقا كتابات وفاة الوفيات كتابني بكمارا خواتي مقا غناني ياچون مقاتا أقوش مقاتا لقبتاتا أقوش ناس جم جمال الدين لقبتاتا أقوش مقاتا أفرم لقبتا أقوش أفرم ملبت لقبتاتا لما جمال الدين يناقشونه على ما أشار إليه وكان العلماء علماء تان المعاصرون له والرسان زمن تقتان الذين جاءوا كانوا لمناظرته سانفلمو في هذا المجلس بوتاتا إجازة كيستي بعضهم قرين جرادا من المتعنتين ورتيك فتو ورتيك الأندي من أكددا. Tullaabil jaahi, warra sadarkaa barbaadu, Almuttahidiin, tullaabil jaahi almuttahidiina, tokko ka ta'an maal irratti? Sana barbaaduu irratti. Siyyama alcilmu hammanan jedhamu. Siyyama alcilmu wasiilatun almuttahidiina, siima alcilmi jedhan, siimaahum jedha. Iyyamaadha maal? Iyyamaadha maal? أي المتعنتين طلاب الجاه المتخذين جرام كان متخذين جرام الكسبا المتحدين، لا، متحدين، لا، متخذين جرا. المتخذين taasifotoo ka ta'anii siimaa العلم، milikkita ilmii ka taasifotoo ta'anii، وسيلة أي ما يتوصلون لبلوغ المراتب. بلز سيما العلم، سيما العلم تقول سيما لما ننزل سيما هم سيما، سيما لما ننزل، أي علامة، أي المتخذين taasifatoo ka ta'anii kadi godha ragaa abdeerra buusa taasifatoo ka ta'an siima العلم، alaamaa ilmii، وسيلة geessitu, waan jara geessitu, waan jara qaqqabsiiftu. Maaliif? لبلوغ المراتب، sadarkaatti ga'u، الدنيا، duniyaa keessatti. وبعضهم، gariin jaraadha، لمناظرة في هذا المجلس. وكان العلماء المعاصرون الذين جاءوا لمناظرة في هذا المجلس بعضهم من المتعلمين طلاب الجاه وبعضهم بعض درات الطفل، بعضهم قرين جرال من أهل الفضل ورتدر كاكبا والتقوى ورتقوى كبا، الذين كان لم ينظروا جلال في كتب شيخ الإسلام، كتاب شيخ الإسلام كيس، بأنفسهم، لبو جراتين، وإنما صدقوا، كان جلد قومسا، ما كان يذيعه، وأن فجأس أي ينشره عنه الفريق الأول، فريق ندرا والرجال زمانما eenyaa keessa eenyu wayiidha yeroo sheekh al-islaam jedhanii maal dhorgaa, bidaa akkasii dhorgaa, bidaa akkasii dhorgaa, diinii balleessa jennaan dhugaa nutti fakkeessanii nama aalima jabaadha jennaan dhugaa se'ee kitaabuma sheekh al-islaam kanani jibban, sheekh al-islaamiin jibbuu keessa darbe. Ala boodaadha biyya arabaa deemee jedhan, bayna makkaa والمدينة otoon deemu kitaaba صارم المسلول على شاتم الرسول kitaaba jedhamu bitadhee qare. Makkarraa bitadhe, amma madiinaan ga'utti makiinaa keessatti dubbisu. من بين مكة والمدينة طبيعة محبته في قلبي، إيه قلبي جالالي isaa qalbii keessa na bu'e. Alan deemee madiinaan keessatti kitaabicha dubbisu. Achiin sana booda kitaaba isaa barbaadee bitachuu edaas durumaanuu namatu nu sobe malee, sobaan afaan kaa'amne malee, osoo kitaaba isaa dubbifne amma nan jiru. Tumaan jaallanne. Lammaffaa aalima wayituu biyya Araba Makkarraa Shaamiin deemu. Aalima wayituu masjida keessa taa'ee qaraasisaa. Yeroo mara yeroo qaraasisee ka'u sheekh al-islaam irratti du'aa kadhata. Inni biyya Makkaa irraa dhagee dhaggeeffatee dhuma ka'ee ammallee namticha kanaa dubbiitiin galle jedhee kitaabu tawhiidii min awwalihi jilaafarraa kutee kootaa maqaa Muhammad ibn Abdul Wahab qabu. Sheekh al-Islam Muhammad ibn Abdul Wahab jibbaadhi. Kitaaba irraa kutee. Mee kitaaba kana naa qarai bitachuu kan sirriidhaa jedhe. Amman dhufutti naggaadeedha. Gaafa dhufu natti himta. Min awwalii ilaa akirii galaxanaa baase. Inni kitaaba min awwalii ilaa akirii qara'ee gaafa dhufu naggaadichi kitaabicha qaraatettaa jedhee qareera sirriitti jedhe. Akkam jennaan bareedaa isaati naayyuu bitu jedhe. Maalan korkeen irraa kute malee kitaaba Muhammad ibn Abdul Wahab. Akkasii jedhee tabayyana lii anna maa yuhkaa alayhi aw yurwaa anhu kadhib. Wanni isarraa odeeffamu diinii jibbaa, tawhiida jibbaa, islaamummaa jibbaa, ergamaa jibbaa kan jedhamu sobaa. Namannu sobe malee osoo duraan kitaaba isaa qaraan silaa akkasii ta'e. Warri amma sheekh al-islaamii irratti yookaan a'immaa al-sunnati wal jamaa irratti soba oofanu lama. Tokko warra haqiiqaanuma beekaa jaahii barbaaduudhaaf soba irratti oofan tokko. Lammaffaan immoo warra haqiiqaan beekne akkasumatti gurraan warra akkasiiti jedhanii jallataan afaan keenyaanii akkasumatti fudhatee kitaaba silaan dubbisu miti keessatti haqi ifa gala. Akkasitti haqi itti cufama. وبعد ما جرت المناظرة إيغان أرقمت والفلمين بين شيخ الإسلام قدو شيخ الإسلام ومعاصري ور زمن إساتي بحضرة نائب السلطة الأفرم عند نائب بكبؤة موتي أفرم جرى مبرتي ظهر انجفت الشيخ أي غلب عليهم جررت بالحجة بإحضار الحجة حجة في جتودان حجة ملفتون والبيان كيف قلتون وبيان الحق. فرجع جيبيا الفضلاء لما ينتجالون إلى قوله درجة سارة طائعين يجلني جدهم ملك وأذعنا إيبال عبيد الجاه جربوان صدر كارا للحق حقاف مكرهين حال قدامو تانين جرس إيبال يصدقوا حق تيغا جديد أن جرائبا قالي ورجو ملي ونبران. والحمد لله فارونك الله أولا درتسي وآخرا بولتسي صلى الله على سيدنا رب فاروس على تاسو تعالى كن نبي محمد الرد وآله وصحابه صحابة سان الرد آله سان الرد وسلم نجا سادا كبجا تاسو. منهجي في تحقيق الرسالة وتخريجها. هذا كن منهجي حراكية في تحقيق كل رسالاتي وتخريجها فافتت وجهو كيستي. أين تجرى سبحي حلاب تجرى مال اس کا محققین کس نے علق عليها وخرج حديثها محمد صبحي حسن حلاق أبا أبا سؤول حلاق سنة حقت. فكفى قدمت للرسالة دربوس رسالة مقدمة دربوت كثيرة جبابدو تاتي ترجمت أي ذكرت بيان سيرة للمؤلف ترجمة بيانا قصيرة جدا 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 هم جيسو كتاتي عزوت الكس الآيات آياتولي إلى صورها غير سوراتي سورة كثيرة دبتم تجون. اقتصرت جبابك على تخريج على ذكر تخريج الحديث مخرج حديث دبتورتي الصحيحين سيني كيسا كجر حديثا أو أحدهما إذا لم يكن فيما أو في أحدهما. اقتصرت على تخريج الحديث تخريج حديث رتي جبابك في الصحيحين أو في أحدهما. وكون جرى لمن كيستي كتي أو كا جرى لمن كيستي كتي جرى دبچون. وإذا لم يكن فيها أو في أحدهما اقتصرت في تخريجه على السنن الأربعة. اقتصرت على تخريج الحديث في الصحيحين. جبابت مع تخريج حديثا حديث صحيحين كيس كجرو سنة مرتي جبابت جافا حديثني بخاري كيس جرو وكا مسلمين كيس جرو وكا جرى لمن كيس جرو أن جرى لمني جرى لمن دبچو يو جرى تو كل لما ته تو كيسا دبچو. وإذا لم يكن فيها وإذا لم يكن أقون تئن فيهما جرى لمن كيسا أو في أحدهما فيهما أنجلو ها مليس في الصحيحين أو في أحدهما، وإذا لم يكن فيهما أو في أحدهما فيما ميمتورا. وفي تخريجه على السنن الأربعة سنتين بابتا. بينت إفنقلش رتبة الحديث، أي درجة الحديث، إذا لم يكن في الصحيحين أو في أحدهما. بخاري مسلمين كيس يون جراتين، تكون جلال مني كيس يون جراتين، درجاني فقلش. بخاري مسلم درجة فقلشون برواجس سيوان تاني. Hadiisichuma qofa dubbatanii dhiisu isaan. Eenyutu baase, Bukaarii moo Muslimoo jechuun hin dubbatan. Maaliif akkas godhan? Gabaabsuudha. Eenyu? Taragaadhaa fide Sheekh al-Islaam. اقتصرت jechuun kunoo taqriira laala, taqriira banii ilaalle, taqriira jalala amma gar taqriira gara hadiisaatti achi deemu, gara olii kun aayata. Awwalumatti kunoo يشير المؤلف إلى الحديث الذي أخرجه مسلم. مال الرباس، فهذا اعتقاد الفرقة الناجية المنصورة. يشير المؤلف إلى الحديث الذي أخرجه مسلم. أما كم ما جاء تخريج جرم حديث، خرجوا تخريج الحديث الجمال، ذكر من أخرج الحديث. تخريج نما حديث سنة بعد لبتو. Fakkeenya amma hadiisa tokko dubbattee رواه أبو داود والترمذي والنسائي وفلان وفلان jechuun kun maal inni? Takriija. Takriijni hadiisaadha. Maaliif kharrajama? Darajaa hadiisaa ifa galchu. Lakki, akka jechuu miti. Fakkeenya hadiisni tokko a'immaa sittaatu qaba. Daliila dubbateera as keessatti Sheekh al-Islaam matnii keessatti hadiisa sana. Bukaariin dubbatee, Muslimtu dubbatee, nam tokko immoo hin dubbanne. Yeroo dubbatu sana maal hadiisa sana muhaqqiqiin maal godha? Nama hadiisa kana baase dubbata jedhan. Isaami amma fakkeenyaaf amma nama. Ilaa amma kunoo hadiisa fuula 36ffaa, fuula 36ffaa. Fuula 36ffaa torbaffaa achi ilaala gama lafaati. Agartanii ayyan arfaffaadha, 37ffaa arfaffaadha gadi deemaa. Amma maal jedha? Hadiisa maal irraa baase? لا تزال جهنم يلقى فيها وهي تقول هل من مزيد. الحديث أرفع مال، أخرجه البخاري ومسلم من حديث أنس جلان. حديث كان أهل السنن قب بخاري مسلم كفرت جبابت. تعرف إيجا بخاري مسلم كبات ونين جرا كان غورما كتابة قلت سيوته ملي إيه سيوته ملي. فاهمي؟ اختصرتوني حديثني بخاري مسلم كيسا yoo jiraate takhriija keessatti jaruma lamman irratti gabaabadha. Maaliin dubbadhu? Nama Bukhaarii Muslimiin malee jiru dubbadhu. Maaliif? اكتفاء بهما. Jara lamaniin duroomu. شنفان بينت رتبة الحديث sadarkaa hadiisaa ifan galcha إذا لم يكن في الصحيحين أو في أحدهما. شرحت نم بين سنن شرح ifan galcha الكلمات الغريبة، كلمات معنى في نمر فقو. وضعت عناوين عنوانا كأ توضيحية بين قوسين هكذا، عنوان توضيحية فقلت برباج. Unwaanni bu'uura waan akka baabaa gate godhamu. Gidduu qawsii lamaanii taasise. وضعت عناوين توضيحية بين قوسين هكذا gidduu qawsii lama unwaana bu'uura waan fassaramuu jedhu yookaan bu'uura baabaa awwalatti yeroo ka'u. وضعت فهرسا baafata kaa'a فهرسا لموضوعات الرسالة موضوعات كأما والرسالة كيسا كامل baafanni laata dhumaa kun wanni inni nama fayyadu laa kun amma baafata kun baafata fayyadamuun barbaachisaa. Ma fakkeenyaan nam tokko ka'iitii waan sahaabaa اذكر فضائل الصحابة osoo namni siin jedhe asiin bantee fadaa'ila sahaabaa barbaaduudha asiin bantee asiin bantee asiin bantee sitti fakkaata. Asuma bantee maal? Kunoo fuula 63 kunoo faslun as-sahaabatu ridwaanullah faslu sahaabati ridwaanullah akkasitti nama fayyada. Unwaanni bu'uura waan fassaramu taqiya keessatti sharii keessatti yeroo sharruudha jalatti. Gidduun qawsii wayiin godhu. عنوان نعم فهرسا عرس فهرسة جرى فهرسا أسأل الله الإخلاص في العمل والصدق صدقين ليس الإخلاص كل ليس في العمل والصدق في القول والثبات على الحق. أبو مصعب كتبه أبو مصعب محمد صبحي حسن حلاق صنعاء مقالة يمن 2 يوم الثاني في 10 شهر 92 و900 وألف للميلاد والله تعالى أعلم. عبيد garboowwan jaahii warra sadarkaa barbaadudha garbicha.